بسم الله الرحمٰن الرحيم اسلام عليڪم دوستو آئون آهيان استاد عبدالغفار توهان ڏسي رهيا آهيو منهنجو يوٽيوب چينل دوستو هڪ نئين وڊيو سان گڏ توهان جي خدمت ۾ دوستو اڄ سبق ايڪيهون پڙهنداسين درجي چوٿين مان جنهن جو عنوان آهي قصو بادشاهه ۽ وزير جو پهرين هن سبق کي هجي پوء روان پڙهنداسين توهان دوستن کي گذارش آهي جيڪڏهن چينل تي نوان آهيو ته چينل کي سبسڪرائب وڊيو کي لائڪ شيئر ۽ پنهنجي قيمتي راء کان اسان کي ضرور آگاهه ڪيو. هلون ٿا سبق جي طرف. سين زبر س، بي زبر ب، ڪاف پيش ڪ، سبق، الف يي اي، ڪاف يي زير ڪي، هي واء نون پيش هون، ايڪيهون، سبق، ايڪيهون، ڪاف زير ڪي، صاد واء سو، قصو، بي الف با، دال زير the, شين الف شا، هي زبر هه، بادشاهه، همدو دو زير ۽ وا زبر و، زي يي زير زي، ري زبر ر، وزير، جيم وا جو، جو. قصو بادشاهه ۽ وزير جو. ڳي الف ڳا، لام هي پيش ل، ڳالهه، ٿي الف ٿا، ٿا، ڪاف زبر ڪ، نون زير ني، ڪني، تي زبر ت، ته، ڪاف نون زبر ڪ، هي نون زير هين، ڪنهن، ميم لام پيش مل، ڪاف زبر ڪ، ملڪ، جيم يي جي، جي، بي الف با، دال زير the, شين الف شا، هي زبر هه، بادشاهه، وا زبر و، ٽي پيش ٽ، وٽ، هي زير هي، ڪاف پيش ڪ، هڪ، تي زبر ت، ميم الف ما، ميم پيش م، تمام، ڏي الف ڏا، هي وا هو، ڏاهو، وا زبر و، زي زير زي، ري پيش ر، وزير، هي وا نون پيش هون، دال وا دو، هوندو، هي وا هو، هو. هي زير هي، ڪاف زبر ڪ، هڪ، ڏي نون زير ڏين، هي نون پيش هون، ڏينهن، الف وا او، چي زير چي، تي وا تو، اوچتو، الف پيش او، هي وا هو، اهو، وا زبر و، زي زير زي، ري پيش ر، وزير، وا زبر و، زي الف زا، ري زبر ر، تي زير تي، وزارت، ڇي زبر ڇ، ڏي ڏي، ڇڏي، هي زبر هه، لام زير لي، يي وا يو، هليو، وا زير وي، يي وا يو، ويو. هي وا پيش هو، هو، هي زير هي، ڪاف زبر ڪ، هڪ، جهي نون زبر جهنگ، گاف زبر گ، جهنگ، ميم دو زير ۾ جهنگ ۾، وا زبر و، ڃ زير ڃي، وڃي، ري زبر ر، بي پيش ب، رب، پي الف پا، ڪاف زبر ڪ، پاڪ، رب پاڪ، جيم زير جي، جي، عين زير اي، بي الف با، دال زبر د، تي زبر ت، عبادت، ڪاف زبر ڪ، ري زبر ر، ڻي پيش ڻ، ڪرڻ، لام زبر ل، ڳي وا ڳو، لڳو. بي الف با، دال زير the, شين الف شا، هي زبر هه، بادشاهه، سين نون زبر سن، دال زبر د، سين زير سي، سندس، جيم الف جا، همزو زير اي، جاء، تي تي، تي، هي زير هي، ڪاف پيش ڪ، هڪ، نون زبر ن، همزو وا نون پيش اون، نئون، وا زبر و، زي زير زي، ري پيش ر، وزير، ميم پيش م، ڪاف زبر ڪ، ري زبر ر، ري پيش ر، مقرر، ڪاف زبر ڪ، ر ي ري، ڪري، ڇ زبر ڇ، ڏ زير ڏي، ي وا يو، ڇڏيو. هي زير هي، ڪاف زبر ڪ، هڪ، ڏ ي نون زير ڏين، هي نون پيش هه، ڏينهن، بي الف با، دال زير the, شين الف شا، هي زبر هه، بادشاهه، خ ي کي، کي، وا زبر و، ز ي زير زي، ري پيش ر، وزير، ي الف يا، دال پيش د، ياد، الف مد آ، ي وا يو، آيو. همزو دو زير اين ۽ نون زبر ن، همزو ي نون اين، نئين، وا زبر و، ز ي زير زي، ري زبر ر، وزير، کي الف نون کان، کان، پي پيش پ، ڇ زير ڇي، ي الف يا، همزو ي نون زير اين، پڇيائين، تي زبر ت، ته، الف زبر ا، سين الف نون سان، اسان، جيم ي جي، اسان جي، الف زبر ا، ڳي وا پيش ڳو، ڻي ڻي، اڳوڻي،. وا زبر و، زي زير زي، ري زبر ر، وزير، جيم آ جو، جو، ڪاف زبر ڪ، هي زير هي، ڙي واڙو، ڪهڙو، حي الف ها، لام پيش ل، حال، الف مد آ، هي يي هي، آهي. نون زبر ن، همزو يي نون اي، نئين، وا زبر و، زي زير زي، ري زبر ر، وزير، وا زبر و، ري نون زبر ر، دال يي زير the, ورندي، ڏي زير ڏي، نون يي زير ني، ڏني، تي زبر ت، ته، بي الف با، دال زير the, شين الف شا، هي پيش ه، بادشاهه، سين زبر س، لام الف لا، ميم زبر م، تي پيش ت، سلامت، بادشاهه سلامت، هي وا پيش هو، هو، جي نون زبر جهنگ، ڪاف زبر گ، جهنگ، ميم دو زير م، م، ري زبر ر، هي يي هي، رهي، ٿي وا ٿو، ٿو، همزو دو زير ي، ۽ الف لام زبر ال، لام کڙا لا، هي پيش هو، الله، پي الف پا، ڪاف زبر ڪ، پاڪ، الله پاڪ، جيم زير جي، جي، عين زير اي، بي الف با، دال زبر د، تي زبر ت، عبادت، ميم دو زير م، م، الف يي اي، تي زير تي، ري وارو، ايترو، تي زبر ت، ت، ميم شين زبر مش، غين وا پيش غو، لام پيش ل، مشغول، الف مد آ، هي يي هي، آهي، جيم آ جو، جو، ڪاف نون زبر ڪ، هي نون زير هين، ڪنهن، وا زبر و، ٽي زير ٽي، وٽي، الف زبر ا، چ يي چي، اچي، وا زبر و، ڃ يي ڃي، وڃي، همزو يي زير اي، اي، اچي وڃي اي، ڪاف آ ڪو، نون زبر ن، ڪو ن، الف پيش ا، هي وا هو، اهو، بي پيش ب، ڌال يي زير ڌي، ٻڌي، بي الف با، دال زير the, شين الف شا، هي پيش ه، بادشاهه، پي نون زبر پ، هي نون زير هين، جيم يي جي، پنهنجي، نون زبر ن، همزو يي نون اين، نئين، وا زبر و، زي زير زي، ري زبر ر، وزير، کي يي کي، کي، سين الف سان، ڻي پيش ڻ، ساڻ، ڪاف زبر ڪ، ر يي ري، ڪري، الف زبر ا، ڳي وا پيش ڳو، ڻ يي ڻي، اڳوڻي، وا زبر و، زي زير زي، ري زبر ر، وزير، سين الف نون سان، سان، ميم زير م، لام زبر ل، ڻي زبر ڻ، ملڻ، لام الف لا، همزو زير اي، لائي، جهي نون زبر جهنگ، گاف زبر گ، جهنگ، ڏي الف نون ڏان، هي نون پيش هون، ڏانهن، ري زبر ر، وا الف وا، نون وا پيش نو، روانو، ٿي زير ٿي، يي وا يو، ٿيو. جيم زبر ج، ڏي زبر ڏ، هي نون زير هين، جڏهن، الف پيش او، هي يي هي، اوهي، وا زبر و، ٽي زبر ٽ، سين زير سي، وٽ سي، پي هي پيش پوه، تي الف تا، پهتا، تي زبر ت، ته، بي الف با، دال زير the, شين الف شا، هي زبر ه، بادشاهه، کي الف نون کان، همزو پيش او، سين زير سي، کانئون سي، پي پيش پ، ڇي زير ڇي، يي وا يو، پڇيو، تي زبر ت، ته، تي وا نون پيش تون، تون، الف زبر ا، سين الف نون سان، اسان، کي يي کي، کي، ڇي وا ڇو، ڇو، ڇي زبر ڇ، ڏي يي ڏي، ڇڏي، هي زير هي، نون زبر ن، هن، جهي نون زبر جهنگ، ڪاف زبر گ، جهنگ، ميم دو زير م، م، الف زبر ا، ڪاف يي ڪي، لام وا لو، اڪيلو، الف زبر ا، چ يي زير چي، اچي، وا يي وي، ٺي وا ٺو، ويٺو، الف مد آ، هي يي نون زير هين، آهين. سوالي نشان. وا زبر و، زي زير زي، ري زبر ر، وزير، وا زبر و، ري الف را، ڻي زير ڻي، يي وا يو، وراڻيو، تي زبر ت، ته، بي الف با، دال زير the, شين الف شا، هي پيش ه، بادشاهه، سين زبر س، لام الف لا، ميم زبر م، تي پيش ت، سلامت، بادشاهه سلامت، الف زبر ا، وا هي الف نون وهان، اوهان، کي يي کي، کي، ڇي زبر ڇ، ڏي زبر ڏ، ڻ پيش ڻ، ڇڏڻ، جيم الف جا، جا، ميم نون پيش مون، مون، واء زبر و، ٽي زير ٽي، وٽي، قافيي ڪي، تي زير تي، ري الف را، همزو يي زير ئي، ڪيترائي، سين زبر س، بي زبر ب، بي زبر ب، سبب، هي پيش هو، همزو الف آ، هئا، همزو دو زير هين ۽ هي واء پيش هو، هو، سين زبر س، بي زبر ب، بي زبر ب، سبب، ٻي پيش ٻ، ڌال الف ڌا، همزو زير هين، ڻي پيش ڻ، ٻڌائڻ، لام زبر ل، ڳي واء ڳو، لڳو. دوستو هاڻي سبق کي روان پڙهنداسين. سبق ايڪيهون، قصو بادشاهه ۽ وزير جو. ڳالهه ٿا ڪن ته ڪنهن ملڪ جي بادشاهه وٽ هڪ تمام ڏاهو وزير هوندو هو. هڪ ڏينهن اوچتو اهو وزير وزارت ڇڏي هليو ويو. هو هڪ جهنگ ۾ وڃي رب پاڪ جي عبادت ڪرڻ لڳو. بادشاهه سندس جاء تي هڪ نئون وزير مقرر ڪري ڇڏيو. هڪ ڏينهن بادشاهه کي وزير ياد آيو ۽ نئين وزير کان پڇيائين ته اسان جي اڳوڻي وزير جو ڪهڙو حال آهي؟ نئين وزير ورندي ڏني ته. بادشاهه سلامت، هو جهنگ ۾ رهي ٿو ۽ الله پاڪ جي عبادت ۾ ايترو ته مشغول آهي جو ڪنهن وٽ اچي وڃي ئي ڪونه. اهو ٻڌي بادشاهه پنهنجي نئين وزير کي ساڻ ڪري اڳوڻي وزير سان ملڻ لاء جهنگ ڏانهن روانو ٿيو. جڏهن اهي وٽس پهتا ته بادشاهه کانئس پڇيو ته تون اسان کي ڇو ڇڏي هن جهنگ ۾ اڪيلو اچي ويٺو آهين؟ سوالي مارڪ. وزير وراڻيو ته بادشاهه سلامت، اوهان کي ڇڏڻ جا مون وٽ ڪيترائي سبب هئا ۽ هو سبب ٻڌائڻ لڳو.